እግዚአብሔር ከነምልኾይና በሐንሳ ሓቢርና ምሕረት እግዚአብሔር እንዳዘከርና ኣብ ልዕሌና ዝገበሮ ምሕረት ኣብ ልዕሌና ዝገበሮ ፍቕሪ ንሁሉ እንዳዘከርና እግዚአብሔር አምላክ ከነመስግነይና ከማይ ምሕረቱ ዝበዝሓለይ ሰብ የለን ሃሌሉያ ካልእ ዝህቦ ነገር የብለይን ምስጋና ጥራሕ ኣቕርቦ ለዝኽእል ሃሌሉያ ኣብ ህይወተይ ምሕረትካ ብዙሕ መገረም ዝኾነ ኣምላኽ እዩ ዘለና ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ መደነቕ ዝኾነ ምሕረት ኣለካ ኣምላኽ ምሕረትካ እግዚአብሔር ኣቦ ኣዝዩ መገረም እዩ بمحرتك إنا تكرمكو بمحرتك إنا تكرمكو نمدسك لوم ونعاتو بمحرتك إنا تكرمكو بمحرتك إنا تكرمكو بمحرتك إنا تكرمكو نمدسك لوم إنا تدنقكو بمحرتك بمحرتك إنا تدنقكو بمحرتك إنا تدنقكو بمحرتك إنا تدنقكو عمدسك إنا تكرمكو بمحرتك إنا تكرمكو بمحرتك إنا تكرمكو بمحرتك إنا تكرمكو عمدسك بمحرتك ندنقكو بمحرتك إنا تدنقكو بمحرتك إنا تدنقكو بمحرتك إنا تدنقكو عمدسك يا يسوس محرتك عالية تكرمكو بمحرتك إنا تكرمكو بمحرتك إنا تكرمكو عمدسك لولوني عنا تدنقكو بمحرتك إنا تكرمكو بمحرتك إنا تكرمكو يسوس بمحرتك إنا تكرمكو عمدسك إنا تكرمكو بمحرتك إنا تكرمكو بمحرتك إنا تكرمكو بمحرتك إنا تكرمكو عمدسك إنا تدنقكو بمحرتك إنا تدنقكو
بمحرتك إنا تجنبكو بمحرتك إنا تجنبكو ስለዚህ ይብዛሕ ካምልኾይ ይብዛሕ ካምልኾይ ይብዛሕ ካምልኾይ يعرق نازفان كاملهوي يعرق نازفان كاملهوي يعرق نازفان كاملهوي يعرق يزعل كاملهوي يزعل كاملهوي يزعل كاملهوي يزعل كاملهوي يزعل يعرق نازفان كاملهوي يعرق نازفان كاملهوي يعرق نازفان كاملهوي يعرق نازفان كاملهوي يزعل كاملهوي يسوع هاليلويا يسوع استسولوا مسواتي هاليلويا تزازيرو زيوتا معرك تغوتيرو زيوتا معرك تتريو زيوتا معرك تزنتيو زيوتا معرك الشعب مسواتي يسواك على مسكنا يتوم دسكا تزازيو زيوتا محرتك تغوتيو زيوتا محرتك تدريبو زيوتا معرتك تزنتيو زيوتا محرتك تتريخ زيوتا معرتك تزازيو زيوتا محرتك تتريخ زيوتا معرتك تزنتيو بمحرتك يسوس بمحرتك እግዚአብሔር ስተደና አተፈሉስከ ሃሌሉያ እግዚአብሔር አምላክ ይመስገን بمحرتك إنا تجرمكو بمحرتك إنا تجرمكو بمحرتك إنا تجرمكو لما دسكا لويناتكو بمحرتك إنا تجرمكو بمحرتك إنا تجرمكو بمحرتك إنا تجرمكو لما دسكا لويناتكو يبزح عليك عمله
يبزحلك عملهوي يبزحلك عملهوي يبزحلك يعرق نبزفان كاملهوي يعرق نبزفان كاملهوي يعرق نبزفان كاملهوي يعرق نبزفان يبزحلك عملهوي يبزحلك عملهوي يبزحلك عملهوي يبزحلك عملهوي يعرق نبزفان كاملهوي يعرق نبزفان كاملهوي يعرق نبزفان كاملهوي يعرق وشعم اسواته وشعم اسواتي يزوارك على مسكنا يزوم مدسك تزرزيو زي وتا محرسك تغوزيو زي وتا محرسك تتريخو زي وتا محرسك تزنتيو زي وتا تزرزيرو زي وتا محرسك تغوزيو زي وتا محرسك تتريخو زي وتا محرسك يسوس زي وتا محرسك تزنتيو زي وتا እግዚአብሔር መሐርን ጸጋውን በዓል ዓብሳን እግዚአብሔር ንሁራ ደንጓሪ ከይተጣዓሲ እግዚአብሔር መሐርን ጸጋውን በዓል ዓብሳን እግዚአብሔር ንሁራ ደንጓሪ ከይተጣዓሲ እግዚአብሔር መሐርን ጸጋውን በዓል ዓብሳን ኩሉ ጊዜ ኩሉ ጊዜ መታ ኩሉ በዓልካ የመሬታ ኩሉ ጊዜ መታ ኩሉ በዓልካ የመሬታ ኩሉ ጊዜ መታ ኩሉ በዓልካ የመሬታ አትነፍሰይ ባርህዮ እግዚአብሔር ባርህዮ ዝርብትን ሕማምኪ ዝሓደገ አበሳኺ አትነፍሰይ ባርህዮ በርሁን አምላኽ እግዚአብሔር ሃሌሉያ አትነፍሰይ ባርህዮ እግዚአብሔር ባርህዮ ዝፈውስን ሕማምኪ ዝሓደገ አበሳኺ አትነፍሰይ ባርህዮ
ባርክዮ ንእግዚአብሔር ባርክዮ ዝደረዘ ንብዓቲ ዝደረዘ ንብዓቲ ኩሉ ጊዜ ትረህርህ ኩሉ ጊዜ ትረህርህ በጣም ኩሉ ተሃጋ ይርታ አሎ ንስሐ ኩሉ ጊዜ ትረህርህ ኩሉ ጊዜ ትረህርህ በጣም ኩሉ ተሃጋ ይርታ አሎ ንስሐ ሃሌሉያ ኢየሱስ በምህረትካ እናተገረምኩ በምህረትካ እናተገረምኩ በምህረትካ እናተገረምኩ አመለስካ ሎሚ ወዲዓቱ በምህረትካ እናተገረምኩ በምህረትካ እናተገረምኩ በምህረትካ እናተገረምኩ አመለስካ ሎሚ ወዲዓቱ ኩሉ ጊዜ ትረህርህ ኩሉ ጊዜ ትረህርህ በታን ኩሉ በሃጋ ይርታ አሎ ንስሐ ኩሉ ጊዜ ትረህርህ ኩሉ ጊዜ ትረህርህ በታን ኩሉ በሃጋ ይርታ አት ነፍሴ ወባርኽ የስከነስ አት ነፍሴ ባርክዮ እግዚአብሔር ባርክዮ ዝደረሰ ንሕማቲ ዝሓደገ ኣበሳኺ አት ነፍሴ ባርክዮ ወደዛ ኣምላኽ እዚ እግዚአብሔር ባርክዮ ዝደረሰ ንንብዓቲ ተመላን ብስመቲ አት ነፍሴ ባርክዮ እግዚአብሔር ባርክዮ ዝፈወሰን ሕማምቲ ዝሓደገ ኣበሳኺ አት ነፍሴ ባርክዮ እግዚአብሔር ባርክዮ ኢየሱስ ተመላን ብስመቲ አት ነፍሴ ባርክዮ እግዚአብሔር ባርክዮ ዝፈወሰን ሕማምቲ ዝሓደገ ኣበሳኺ አት ነፍሴ ባርክዮ ንእግዚአብሔር ባርክዮ ዝደረሰ ንንብዓቲ ኩሉ ጊዜ ትረህርህ ኩሉ ጊዜ ትረህርህ በታን ኩሉ በሃጋ ይርታ አሎ ንስሐ ኩሉ ጊዜ ትረህርህ ኩሉ ጊዜ ትረህርህ በታን ኩሉ በሃጋ ይርታ ኩሉ ጊዜ ትረህርህ ኩሉ ጊዜ ትረህርህ በታን ኩሉ በሃጋ ይርታ አሎ ንስሐ ሃሌሉያ ኢየሱስ ምሕረት እግዚአብሔር ዝበዝሓሉ ሰብን ተመስገን ምስገን እግዚአብሔር ዕልልታ ክብሪ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ከምዚ ኸማይ ምሕረት ዝበዝሓሉ ሰብ ዘሎ አቤት ምሕረት የበዛልን እንደኔ ያለ
አቤት ጸጋ የበዛልን እንደኔ ያለ እንደኔ ያለ ምሕረት ስለተሓሰብ አቤት ምሕረት የበዛልን እንደኔ ያለ እንደኔ ያለ አቤት ጸጋ የበዛልን እንደኔ ያለ እንደኔ ያለ ያመስግን ያመስግን ስላደረግልን ሌላ ምን ቃል አለው? ሌላ ምን ቃል አለው? ያመስግን ስላደረግልን ሌላ ምን ቃል አለው? ሌላ ምን ቃል አለው? በልቤ እኔ የምመኘው አንተን ማመስገን ስምህን ማክበር ነው። ዓይኔ በርቶልኝ የውስጥ ሐሳቤ ክብርህን አይቼ ልኑር ተገዝቼ ሁሌ በልቤ እኔ የምመኘው አንተን ማመስገን ስምህን ማክበር ነው። ዓይኔ በርቶልኝ የውስጥ ሐሳቤ ክብርህን አይቼ ልኑር ተገዝቼ ልኑር ተገዝቼ ዘሚርና ይጠበቃል አባ ሃሌሉያ አቤት ምሕረት የበዛልን እንደኔ ያለ እንደኔ ያለ አቤት ጸጋ አቤት ጸጋ የበዛልን እንደኔ ያለ ያመስግን ስላደረግልን ሌላ ምን ቃል አለው? ሌላ ምን ቃል አለው? ያመስግን እንጂ ስላደረግልን ሌላ ምን ቃል አለው? ሌላ ምን ቃል አለው? ሁሌ በልቤ እኔ የምመኘው አንተን ማመስገን ስምህን ማክበር ነው። ዓይኔ በርቶልኝ የውስጥ ሐሳቤ ክብርህን አግኝቼ ልኑር ተገዝቼ ልኑር ተገዝቼ ሁሌ በልቤ እኔ የምመኘው ስላደረግልን ሌላ ምን ቃል አለው? ሌላ ምን ቃል አለው? አመስግኑ ወደዛ ስላደረግልን ሌላ ምን ቃል አለው? ሌላ ምን ቃል አለው? ሁሌ በልቤ እኔ የምመኘው አንተን ማመስገን
እግዚአብሔር ጸጽይፍካ ይወዳእኒ ኣብ ልዕሌና ዝገበሮ ምሕረት እግዚአብሔር ሃሌሉያ ኣዝዩ ብዙሕ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ ሃሌሉያ ስለቲ ብዙሕ ምሕረቱ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ዘይውዳእ ምሕረቱ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ጌና ነዚ ኣምላኽ እዚ ክንዝምረሉ ኢና ሃሌሉያ እስከ ብእግዚአብሔር ናይ እግዚአብሔር ዝኾነ ሰብ ዝተሓጎሰ ኣነስ ዕድለኛ እየ ናይ እግዚአብሔር ሰብ ዘለ ሃሌሉያ ኢየሱስ ናይ ኣምላኽ ሃሌሉያ ናይ እግዚአብሔር ምዃንሰ ኣዝዩ ክንደይ ደስ ዘብል እዩ ሃሌሉያ እስከ ሎማዓንቲ እውን ዝተዓደለት ናይ ኣቦም ብዃና ዝተዓደለት ነፍሲ ተላ እስከ ሓቢርና ክንዝምሮ ኢና ኣታ ኣነስ ተዓዲለ ብዘይ ሃሌሉያ ብዘይ ቅረብ ፍቕሪ ዘፍቀረና እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሁነት ዘፍቀረና እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሃሌሉያ እስከ ብሽብሸባ ብዕልልታ ሃሌሉያ ኢየሱስ ኣታ እነሱ ክንደይ ተዓዲለ ናይዚ ኣምላኽ እዚ ብምዃነ ሃሌሉያ Can they make it?
عسلاكو وعيك محتاج كندي مكر عسلاكو وعيك محتاج صندق علامو على فريو عايز العالم مهرو على فريو صندق علامو على فريو عايز العالم مهرو على فريو كندي مكر عسلاكو وعيك محتاج كندي مكر عسلاكو وعيك محتاج تبلون الهدافورو بمنفس كالتوس عبلبي حديرو فليو فليو يسوس فليو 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 يسوس سي فليو لستانا يعيطو درعي ونكمو وروها برتي زبرخيو يسوس فليو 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 يكسي فليو لساني يقلطون درعي وكمو وروها برهتي زبرهيو أتاخذي تعاتي بسيد ما هنا تفاهيري زي ما هنا تفاقيرة أتا أنا استعادلة زي ما هنا تفاقيرة كندي مكر عسلاكو وعيك محتاج كندي مكر عسلاكو وعيك محتاج
زي من وكا أفكاني زيت من وني زيت غير زيت اللواوة سلسال خبيوة ترحم كوتا برتعني تولد كوتا تستعني زيت غير زيت اللواوة سلسال خبيوة ترحم كوتا برتعني تولد كوتا تستعني زي من وكا أفكاني زيت من وني أفكيركا زي من وكا أفكاني زيت من وني زيت غير زيت اللواوة سلسال خبيوة ترحم كوتا برتعني تولد كوتا تستعني زيت غير زيت اللواوة سلسال خبيوة ترحم كوتا برتعني تولد كوتا تستعني مني فلني كامها لبتا مكالوكا عيني فلان المستها زي الوقت ملوكا مني فلني كامها لبتا مكالوكا عيني فلان المستها
ይባረክ። ሃሌሉያ ኢየሱስ ኢየሱስ ፍሉይኻ ኢየሱስ ፍሉይኻ ሃሌሉያ ሃሌሉያ ሰላም እግዚአብሔር ዝበዛሓልና ህዝቢና እግዚአብሔር ፍቅሪ ኣዝዩ ፍሉይ እዩ ምሕረት እግዚአብሔር ኣዝዩ ፍሉይ እዩ ሰላም እውን ኣዝዩ ፍሉይ እዩ ሃሌሉያ ኢየሱስ ግርማውን አይቼ ውስጤ ተሸንፏል ልቤ ተሸንፏል እኔስ ኢየሱስን አግኝቼ እፎይ ብሏል ውስጤ እፎይ ብሏል አይታየኝም ሌላ አይታየኝም ሌላ አይታየኝም ሌላ አይታየኝም ሌላ ምን አለ ያየልኝ ሰው ሁሉ እኔ ያየሁት ምን አለ ቀምስልኝ ሰው ሁሉ እኔ ቀመስኩት ምን አለ ያየልኝ ሰው ሁሉ እኔ ያየሁት ቀመስኩት ልዩ ነው ሰላሜ ልዩ ነው እረፍቴ ኢየሱስ ገባ በቤቴ ልዩ ነው ሰላሜ ልዩ ነው እረፍቴ ኢየሱስ ገባ በቤቴ አማረ ሕይወቴ ልዩ ነው ሰላም ልዩ ነው ሰላም ልዩ ነው እረፍቴ ልዩ ነው ሰላሜ ልዩ ነው እረፍቴ ኢየሱስ ገባ በቤቴ ሰከነ ሕይወቴ ልዩ ነው ሰላሜ ልዩ ነው እረፍቴ ኢየሱስ ገባ በቤቴ አማረ ሕይወቴ ልዩ ነው እስከ በጭብጨባ ለእግዚአብሔር ልዩ ነው እረፍቴ ልዩ ነው ሰላሜ ልዩ ነው እረፍቴ ልዩ ነው ሰላሜ ልዩ ነው እረፍቴ ኢየሱስ ገባ በቤቴ ሰከነ ሕይወቴ ልዩ ነው ሰላሜ ልዩ ነው እረፍቴ ኢየሱስ ገባ በቤቴ አማረ ሕይወቴ ልዩ ነው ሰላሜ ልዩ ነው እረፍቴ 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 ሃሌሉያ ኢየሱስ ይባረክ ኢየሱስ ሃሌሉያ እግዚአብሔር ባረክ
الشيء كبرنا أملاك يكون كابزلنا كلنا تنسينا داونا نبكي أبيهر العلنا سلدكنا هنصلينا سليلكمينا عندهم عمتوا let's pray together يا أبيهر أبونا أزينا نمسكنا كلنا يا أبيهر بزمعت زي أمس دكنا يا أبيهر كم زلنا خنزمر سلزردا خنا تمسكن حجون يا أبيهر كابها كم تقبلنا يوم أميننا يا أبيهر أملاخ سليم أزينا نمسكنا كلنا قويتا بحقي حجون كم تقول جزينا عخان بكا أبتحياوي تيت كحليفنا نهبو مالنا قويتا نبارخو مالنا زمانم كلك يا أبيهر التبارخك خون قويتا وأملاخ بحقي يا أبيهر أملاخ this is the day كولهم نسأنحو نفس وقف معلتني أملاخ مخانا كأمنو قويتا نفس وقف معلت دما أبتحياوي تيت كأمنو قويتا كل جزينا عها خزمرو كل جزي أبها كأمنو أبجزي دخامهم أبجزي برتعهم سمك خلصوا وعوك يا أبيهر مزمور كابهوتهم مزمور كابيتهم مزمور أب كل مئتهم أموسهم أب كنافرهم قويتا كخون بكل خطردهم يا أبيهر نبارخهم علنا أب تمرتهم قويتا يبارخو أبيتهم يا أبيهر يبارخو قويتا نفس وقف ولادي ندق خرق بقوم كحجوسك يا أبيهر نعخان مجرم رام مخنيات ديكونس نعخان ممسجان مخنيات كخانو أبايتهم قويتا يا أبيهر بزنا جز ختبارخهم نسأل علنا أزوزات ولدات يخونوا قويتا بقويتا بيسوس سم دمس ولادي أم سمعوا أزوزات يخون لنا نبارخهم علنا أبيت مرتون ممهران أم أزوزو كخانو برخات كخانو نبارخهم علنا يا أبيهر سلا تبارخهم نمسكنك سلا مهران أمون قويتا أزينا كبرن بكالنا حجون يا أبيهر بخل طباب بخل سقة بخل تعجستي بخل فلتات كتبارخهم يا أبيهر ممهرانهم نعخ حلفنا نبكا سليمون أزينا نمسكنك معلتهم كل زمن هوتهم نسخا كبرلو بقويتا بيسوس سم أمين God bless you بروك حياوي قدوس እግዚአብሔር አምላክና እዚና ነመስክነ ከለና እግዚአብሔር ሕጅድማ ጃማዓ አልቲዚያ ኣብ ህይወትና ሓደ ዕድመ ወስሕካ بسلام بدحان بدعنا نبيتك خنمص حيل ስለዝሃብካና እዚና ንባረኸ ከለና እግዚአብሔር በኃይልናን በክለትና ናይኮነን ምሕረትካን ፍቅርካን ሕያውነትካን ጉስነትካን ነንማዓልቲ እግዚአብሔር ኣብ ህይወትና ይበዝሕ ስለዘሎ ደጊምና ንባረኸ ከለና ራእዩሞ ውሉድ አምላክ ክንባሃል እቲ አቦ ከመይ ዝበለ ፍቅሪ ሃበና كوننا خم تصحف جابير ولدك ስለዝገበርካና جابير بشيم يسوع انا دم جابير ابا ابو بالمنفس ولدነት ابلبنا ስለዝስካ እዚና ነመስክነ ካለና እንግዲህማ جابير ተሪፉ ዘሎ ዘመን ህይወትና ዘመን ንስነትና جابير ንዓኻ አገልግልና ክንሐልፍ جابير በኩሉ ክትረዳና ይጽልለሁ አቦ ንዓኻ ደይኽብር ዘበለ ኣብ ህይወትና እንዳደርበና جابير ንዓኻ ዘኽብር ዘበለ جابير እንዳራአና ቦደማ نبدأ حنتوس علامة بوهن قوي جابير كترد أنا يزعل لهم جابير جدما سلزوات مبان 20 أزينا مسكنا كلنا
كابتي ذهب كنا كنهبك እግዚአብሔር ጸጋ ስለዘብዛሕካና አዚና ንባረኸካ እግዚአብሔር ኩህቡ እንዳደለዩ እግዚአብሔር ዝዋሃብ ደይብሎም ድማ ብሽም ኢየሱስ ካብ ሰማያዊ በረኸትካ ተባረኾም ንጽሊ መዓልትና ባረኽ ዝተረፈ ጊዜና ባረኽ ሕጂ ድማ እግዚአብሔር በቃልካ ተዛረበና ህዝብኻ ከምቲ ዝመጾ ኣይመለስ እግዚአብሔር ሕቶታቱ ይመለስ ኩሉ ክብሪ ንዓኻ ይኹን ብሽም ኢየሱስ አሜን
እግዚአብሔር ሰላም እግዚአብሔር ጸጋ እግዚአብሔር ምሕረት ምስነስ ወከፍኩም ይኹን ከመቀኒኹም ኩልኹም ዓበይቲ ንኣሽቱ ካብ ርሑቕ ካብ ቀረባ ድመጻኹም ኩልኹም እንኳዕ ሰላም በድሓን ናብ ቤት ኣምላኽ መጻኹም ገሽኩም ዝነበርኩምን እንኳዕ ሰላም ተመለስኩም እግዚአብሔር ባርኩም እስከ መዘምራን እግዚአብሔር ባርኩም ንበሎም እግዚአብሔር ይባርኩም አምላኽ መዝሙራትኩም የብዛሐዮ አምላኽ መስገን ክብረና አምላኽ ናይ ጸሎት ጊዜውን ጽቡቅ ጊዜ ነርና አምላኽ መስገን ስለቶም ኣብቲ ናይ ጸሎት ጊዜ ድመጻኹም ኩልኹም ከ እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር መስገን ክብረና አምላኽ ይኹን ስለዚህ ነስ ወከፍና ሕጅውን አምላኽ ናብ ቤቱ አኪብናሎ ስለዚህ አምላኽ አነታ ተጽቤ ነፍሲ ሰናዩ እግዚአብሔር መስገን ነስ ወከፍና እስከ ሰላም ሰላም ከአንበሃል ጓዳሐን መጻኻ ከመቀኒኺ نبهال أملاخ مسكن سلام زي تبهالنا واو يا أملاخ مسكن قاعد حن مساهم كلهم قاعد حن مساهم أملاخ مسكن كبرنا أملاخ يسوع كريستوس قويتايو سبحاتنا أب سبحات الولد سبحات المنفس قدوس آمين دو كبرنا أملاخ آمين يسوع قويتايو الشيخ أبزي أخي حلف نا باستر لما عنتي بقى الأملاخ زقلقلنا باستريو يا بيرباركم كلنا خاء تلفوناتنا بليز سايلنت نقبرن بتخاء لمتن زبيتك يا أبيهريو نقال يا أبيهر قزي خاء سلازي بتخاء لمتن تلفوناتنا نفتشن الله باركم بكريستوس يسوع سلام لكم كما يحضركم كما يقنيكم እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ከምቲ ዝሓለፈ ከይድ ከለኹ ተዛረብኩ ኣብ ካሊፎርኒያ ማለት እዩ ኣብ ኦክላንድ ዝነበረት ማሕበርን ኣብ ሳን ፍራንሲስኮ ዝነበረት ማሕበር ናይ ኤርትራውያን ማለት እዩ ክልቲአና ኣብ ትሕቲ ማሕበር ክርስቶስ ኮይነን ሓንቲ ማሕበር ኮይነን ኣለዋ ሕጂ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚህ ብጣዕሚ ጽቡቕ ግዜ ነይሮና ኣምላኽ ኣመስጊና እቲ ህዝቢ ተሓጒሱ ኣብቲ ናብትን ዘሎ ጸጋ ከዓ ተጸንቢሩ ስለዚ እታ ማሕበር እናሰፍሐት ከም ትኸይድ ኣብ ኣምላኽ ዘለና ተስፋ ዓብዪ እዩ ትማሊ ሰንበት እውን ኣነን ሓወይ ሄኖክን ከምኡ ከዓ ኳየር ብምልኦም ማለት እዩ ኣብ ክችነር ዘላ ሕብረት ከነገልግል ኬድና ነርና ናይ ብሓቂ ጽቡቕ ግዜ ነይርና ኣብኡ ከዓ እታ ሕብረት ብዝኸድናሉ ቁፅርስ ሓድሽ ሰብ ተወሲኽዎም ፀንሐና ማለት እዩ ነፍሳት ዝወስኽ እግዚኣብሔር እንዲሁ ክብርና ኣምላኽ ይኹን መዘምራን ከዓ እግዚኣብሔር ይባርኽኩም ናይ ብሓቂ ካብዚኣ ከይተመስሑ እዮም ኸይዶም ብጥሙይ ከብዶም እዮም ክገልግሉ ዒሎም ኤኒዌይ حسب ذهب እግዚአብሔር እዩ አምላኽ ዝተመስገነ ይኹን እስኪ እታ መሪሕ ጥቕስና ዝነበረት እሳ ከንብብ እሞ ሎሚ መልእኽተይ ንዕኡ ዝምልከት ክኸውን እዩ ኣብ ኤርምያስ 29 ኤርምያስ 29 ካብ 10 ጀሚሬ ከንብብ ካብ 10 ክሳብ 14 ዘሎ ማለት እዩ
إرمياس 29 كاب 10 كساب 14 እግዚአብሔር ሲ ከምዚ ይብላሎ ንባቢሎን 7 ዓመት ምስ መልአ ክዝክረኩም እሞ ናብዛ ስፍራ እዚኣ ከምትምለሱ ገይረ ነቲ ጽቡቕ ቃለይ ክፍጽመልኩም እየ ኣነ ዝሓስበልኩም ዘለኹ ሓሳብ እፈልጦ መፈጸምታን ተስፋን ክህበኩም እሲ ሓሳብ ደሓን እምበር ናይ ክፉእ ኣይኮነን ይብል እግዚአብሔር ክትጽውዑኒ መጺእኩም ድማ ክትልምኑኒ ኢኹም እሞ ክሰምዓኩም እየ بملو لبخم انت دليخم نس كتدليوني كترخبونون يخم كركبلكم نممراحكم كمالسو كاب كلهم اتوم ناباتاتهم سوقوكم هسبتات سفراتات دما كأكبوكمي نابتي كابو زمارخكم سفراون كمالسوكمي يبل اكزيابيهر اسكنت قالي اكزيابيهر كزاربنا هللويا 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 تسرب أخي خنسخ هللويا بزلالماو فقري زفكر كانا ودخا يسوس نابزا بحاتيات كابخا زعلوت مدري بملأخ كا بودخا أبيلكا زتعرق كانا بدلنا بخمو يقريز بالكالنا بروخ زيابير ولدكا خنبهال نابخا زقرب كانا بروخ أبو بقويتا بيسوس سمنا مسقنا كالنا أب سماي كونا أم مدري بجكها كمسجن كودس كملاخ زقبو كال أملاخ يلنمو عينا تخفيتنا أخاس لزرعنا أمرنا تخفيتنا أخاخ نفلت أجزابير برهان سلزبره كالنا نمسجن كالنا أبزا مدرزي أخا أجزابير إنه بمنفسن بحقنا أخاخ نملخ أجزابير أبز مدرون زقود لك أخن ملء نعنا أمونات غير كاس لزقوت أركاننا نمسجن كالنا እግዚአብሔር ክሳብ ዝረዲእ ካና ኣለኻ ደጊፍ ካና ኣለኻ መሪሕ ካና ኣለኻ ጼር ካና ኣለኻ ሞ ስለ ኩሉ ክብሪ ንስምካ ይኹን ንብላለና በዛ ሰዓት እዚኣ ኸ እግዚአብሔር በቃልካ ክትዛረበና እቲ ቅዱስ መንፈስካ ኸ ኣብ ማእከልና ብምልኣት ከዓይ ንልብና ክዛረብ እግዚአብሔር ንኣኻ ሓሊፍና ንህበካ ኣለና በሓው መንፈስካ ቅፀረና إنه بستفعل مجدي حسب كأتو خفافل إنه زل أخناي جان أنت حيلي بقيتا بيسوس سمنك أو مولنا بسم يسوس تأثر يكون زيابير نات كخبرت راياب زي يحسل سلسة مع كنا نمسجنا كلنا كبريم سجنا وداسنا عخان بين خايخون بتفكروا الدخابي يسوس سم آمين زيابير سمسجنا يكون تا مريح تقصز نبرت كتصوعنا مسيكم دما خدليني إخم موخ سمعكم يه بملؤ لبخم انت داليخم نسك الدليني كثرخ بنونيخم أزيو دس زبلك آليو تار استيك أجزابيهر يسمعيو تبليا أجزابيهر يسمعيو أملاخ مسجن بحكي እግዚአብሔር نتراسب ጽን ይብል ይሰምዕ ከመለስ ንዝደሊ ይሰምዕ እግዚአብሔር ሕቶ ንዘለዎ ይሰምዕ እግዚአብሔር ጾር ንዘለዎ ይሰምዕ በፈተና ንዝሐልፍ ይሰምዕ ንዘእዊ ይሰምዕ እግዚአብሔር ሰማዒ አምላኽ እዩ ክብር ንስሙ ይኹን ብዛዕባ ምድርና በማሕበር ክርስቶስ ዝተኣወጀ ናይ ጸሎት سومون كل عمت
ذا مسكرم كتأتو خلا تقدميتي سمون بزعبها مدرنا بزعبها هاجرنا نصلي الله سمونيا أبزي بمحبر كريستوس سمين أمريكا دا أمرح مبر حبرة أوروباون أبزي يحبرنا يمي أب أفريقيا أون زلوا محبرات يحبرنا يعني أترأس تسألوا نحنا تسألنا اللبزي أبعدون كيدو أبعدون يصلي لي يمي እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ረእይሞ أبزل على مسي بزعبا مدرنا خصلقني بزعبا محبر أب إرترا زلا محبر بزعبا أسورات خصلقني بحد حساب كوينا سلازي أتوم تجيكم كتصلي زغنكم እግዚአብሔር يبارككم بسرح تصاويبكم ونبتازلاتكم ترف غزي رأيا እግዚአብሔር نزام درزبلكم እግዚአብሔር يبارككم نهاجرنا تسفى عبيت هاجرات هيكونان عبيت تكالات هيكونان بعالم زلاو بفتصو أي سرحن نهاجرنا تسفى تقاومتي يكونوا دقفتي يكونوا نهاجرنا تسفى እግዚአብሔር ጥራዩ እግዚአብሔር ጥራዩ نحنا خم آمنتي نحنا خم بيت خريستيان قصنا لبناننا بእግዚአብሔር أقنعنا እግዚአብሔር ردأنا خنبلكا فقد أملاخي بمرج أنا يكونان እግዚአብሔር إرتراويان غيرنا مريصو بإرترا ولد أبزن تزولد من مهابي كم سب እግዚአብሔር ግን ሀብታም ምድርክን ولد فتيو بتزلعلم أو فلتاتو إثيوبياوي كينياوي أب كينيا سوداناوي بسودان እግዚአብሔር كم تزمدبو يقصلالو عندنا نسخاتكم أي فلتنا أنا جن قرب عامس قدتها أميت أخوينا تا ناي citizenship passport نترانسبورت بتعم تقيمات النلا أنت زي اللوجن تعلبيها بعد يازلا أو أبى يازلا سلازي بزعبة مدرنا كنحسب بزعبة مدرنا أخن صلي እግዚአብሔር يسبينا فقد أملاخيو እግዚአብሔር مدرن ملأتان عالمن أبأزلون كله نايمانيو ناي እግዚአብሔር زجرب نجاري عالمن أبأزل كلن ناي እግዚአብሔር نإرترا وانا نزع عالم زيا وانا أبجس مدرن زل سب وانو እግዚአብሔር نفس وكف نتملك عن مسلون زفت أروخا يفلت أي እግዚአብሔር يرئي እግዚአብሔር كل من قسقاسنا كل موسواسنا እግዚአብሔር يرئي كل سب زحلفو እግዚአብሔር يرئي يفلت هياوي እግዚአብሔር كبرن سمو يكون أب إرمياس 30:26 إرمياس أب قدميو مسألة انتاي لو እግዚአብሔር أنا እግዚአብሔር أملاخ كل سجاز لبسه نعيدو زي كالني الله أمانة دوك بلولو زقباء حقي أمانة دوك بلولو زقباء تسفى كم زبالة قالاتي أنا أملاخ كل سجاز لبسه إيه نعيدو زي كالني الله እግዚአብሔር زي كالو نجر يلن بفصو يخيلي እግዚአብሔር نحنا بأمرنا سلنوسنو نحنا بحسابنا بتمكرنا سلنوسنو ده أمبر እግዚአብሔር زي كالو نجر يلن እግዚአብሔር كل زخل أملاخي حدا جزيسي أب إرتراس حرشة سرح سلزنباركو كيروب زبهال تقا قاشبار كاي توم من سيات فلتويهم تقا سواي أبو تمدي بس نايقلي نيرو تي سراح دحر نايقل قبل كل خناتي زي كونس ناي انجو عينتي نيرو دحر عرفتي لمسيس مدهن تاي تبلني أنا سابزاس مراخت كوني يتصل زرلخو تبلني دحر كا أنا بأمرو مالتي أنا كحر الشاي تماهيري أبس مراد أنتاي كلم معمو يبلا دحرنا أملاخ الساعة يلن تبلني دحر بقى كم امنت كيلة قد فاتا زربا مالتي قال هيوت عمل كي ثانيري لمعات ترادون حرشاون سلازنبرم
أبتز مساء كله يتقبلون دحرية نابزبولكم ناب كيرو خيده عندنا عرفتي رخيبة مساءكو حدا حاو مسيو سنبت سين تايب لني شمكا سبقا له وتلطيفو نسرح رئيه وا أنا خيملكتكو خميل رأش مي وصابو عند عبلني ومودحان سوني كيدمو ده هيفلت بلنا خيده مالتي سوني انجي خيدمو نت بيرسونال الزاربون تايدا اي بعلت بيتكا فايل اتياني را زخونه ابليكيشن اقريبها نيرا مسحبتا خوينا مالتي دحر امو حراي راي امو ترانسكريبت يله دبلوما يله ناي سرح تموكرو يله منم شعو مو نحن هنقبلك كائنا اما خندي غزي تهبونا انا بسرح لخنا ام كا غزي خوبو مدليني ناي ورح غزي اسكبو مالني دحر حنتي كسع ربع سنين دي خيده كسع ربع عدلها بنصباح كصلمو ربع ملس خهبكاي بلو دحر سولوس نصلي ملئت معالتي دحر انتي تبل قال هبني ابتا اوانتيا اتو بزح زاكبه اي غدله باي ترفت حيدت زاكبخا اي غدله مخنياتو تدموز ابتي غاشباركا زوسدون ابزن ببيني فرقيو زي قال هيوت لمعات انترادون دارغا فرقي اينيرو سلازي مسألنا تدموز انديا وحيدا انا نابت سديع مالتي شعو اذا قال زي اهبني بزح زاكبه اي ترفي تحيد زاكبخا اي غدله با زي املسي دحر حراي ودي اللخو مسخاتكم تقصلي شعو دبدابي صحيفه نابتم زقصورني يسدد دحر ورح ملس مالت دحر ورحي ابدق زرو عتكليزان دق محارب سلستين عدتات كم زنار تزواوركو سرح نيري سوني ياتو ربع نسمرا مس قدام سنبت سوني كاملس دحرت بروجكت مستودئ مليسن دحر الشاي ملكتمو دحر الشخا جندع كاب مدبوني دحر جن بيت خريستيان تسووا عن حصر لكم بيت خريستيان تسووا عنمو بقى ناي ملؤ غزي ابس مرا مدب مالتي تاي كبل دلي اتا ابس مرا كتكون صللخو تبلسي እግዚአብሔር بناتو مجدي مليسوا تسعان شوعتن ذكرني تسعان شوعتن زاورح مسكرم ناي ملؤ غزي هيبه مالتي كبرنا املاخ خون እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ነእምሮና ዘይ መስል ነገር እግዚአብሔር ክገብር ይካአለ ክመለስ ይካአለ خبرن እሱም ይኹን መሰረት ጸሎትና እንታዩ እንተልና መሰረት ጸሎትና ተስፋ እግዚአብሔር መሰረት ጸሎትና ቃል እግዚአብሔር መጽሐፍ ቅዱስ ከአ بخمزي ملوئيو تسفى እግዚአብሔር ይለለኹ ቃል እግዚአብሔር ይለለኹ ቃል እግዚአብሔር ክብል ከለኹ እንታይ ማለት እየ ልክ እስራኤላውያን በእኩብ ኣብ ቅድሚ እግዚአብሔር ይጽልዩ እግዚአብሔር ከአ ይሰምዖም እግዚአብሔር ካልማንኦም ይህቦም ነይሩ ነገስታት ኣብ ቅድሚ እግዚአብሔር ይጽልዩ እግዚአብሔር ይሰምዖም ካብ ጸበቦኦም ከአ ይድሕኖም ነይሩ ዘገርም ነገር ከም በዓል ምናሴ ዝበሉ ተሰሚዖም እግዚአብሔር ፍትሕ ከውፅኣሎም ከም በዓል ከአብ ዝበሉ ዓመፀኛታት رئيسهم هاتحيتهم እግዚአብሔር دليوم ገጽ እግዚአብሔር دليوم እግዚአብሔር ከአሰሚዕኩም ልሰሎም ከሎ ንርኢ ኮታስ በጸሎትን በመልስ ጸሎትን ዝመልእ መጽሐፍ ቅዱስና በእኩብ ይሁን በሐፋሽ ወይውን በውልቂ እግዚአብሔር ከም ዝሰምዕ ዝምስክር አብነታት መሊኡ ወሎ መጽሐፍ ቅዱስ ማለት ይخبرنا አምላኽ ኾን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚህ ደገ ጸሎት ዝኸፈተ አቡሊ ይኹን አብ ሐድሽ እግዚአብሔር ባዕሊ እግዚአብሔር ይኽንጽሊ እግዚአብሔር ይኽን ለምን አዚዙና
أب مزمور 5:15 كم زبل قال الله أب مزمور 5:15 بمعلت سبب دما صوعني أنا كناغفكاي نسخاون كتخبرني إخا يبل بمعلت سبب صوعني سبب قليل نجر أيكونن مجلس عقل هذا سبب زيج النق كخون قيلن ديو جن أبتأوانتيا صوعني أنا خناغفكاي نسخا كتخبرني إخا رأيمو كل تجس اللو ملسس أولوتسي እግዚአብሔር ከናግፈካ ሁሉ እስኻ تعرف እግዚአብሔር ከናግፈካ ሁሉ بزيادة እትጸላይ ትብዓት ስምዖ እግዚአብሔር ቀረቡ ምዃኑ ይርድኦ እምነቱ ውስኽ ኃይሉ ውስኽ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክቀርብ ትብዓቱ ውስኽ እግዚአብሔር ክምልሰሉ ሁሉ ተመለሰ ጸሎት ተፈጸመ ድልየት ክንደይ ክቡር እዩ ክንደይ ጽቡቕ እዩ እሱ ጥራይ ግን አይኮነን እግዚአብሔር ከአይደልየ ተመለሰ ጸሎት ንምንታይ ክምልሰልካ እሞ ከተخبرኒ ኢኻ ኢሉ ተخبሮ እግዚአብሔር እትዘይር እግዚአብሔር አብሰብ ዝረ ነገር ከም ዝገብር ህያው ምስክር ኮይንካ አንተ እግዚአብሔር እኮ ሰምዒ አንተ እግዚአብሔር እኮ ምልሽ አነ እኮ ከም ዝጸበባ ነር እግዚአብሔር ከም ዝገይሩ መንዚዕኒ እግዚአብሔር ከም ዝገይሩ ፍትሕ ውጪለይ እናበልካ ክትዛረብ ከለኻ እግዚአብሔር ይخبر ሰባት ከአብ እግዚአብሔር ይድገፉ ስለዚህ ንሕና ጥራይ ምልማና ምቕባልና ጥራይ ዘይኮነስ ትምቕባልና እግዚአብሔር ይደልየ ንሱን ክኽበር ስለዝደሊ እግዚአብሔር ይመስገን አብ ኸለና መዝሙር 34:17 መዝሙር 34:17 ከምዚ ይብል ጻድቃን የእውዩ እግዚአብሔር ድማ ይሰምዖም ካብ ኩሉ መከረኦም የናግፎም ጻድቃን የእውዩ የእው ጥራይ አቱም ሰባት ሰብ ኡይ እንተይሉ ሕጅብ ዛ ደጋ ኡይ እንተ ዝብል ዝኾነ ሰብሲ እዞም መንስያት ብድድ ኢሎም ኸዱ መንነቱ ብዘይገድስ ማለት እዩ እግዚአብሔር ደሞ ክንዴናይ ንዘእዊ ይሰምዕ ይረድእ የናግፍ አምላኽ መስገን ረዳኢ እግዚአብሔር እወ ጻድቃን የእውዩ እግዚአብሔር ድማ ይሰምዖም እግዚአብሔር ይሰምዕ ካብ ኩሉ መከረኦም ከዓ የናግፎም ምንጋፍ ናይ እግዚአብሔር እዩ ምንጋፍ ናይ እግዚአብሔር ሓድሽ ኪዳኑን ብሉይ ኪዳን ብዙሕ ከም ዝበለ ቃላት ኣሎ ብዙሕ ከም ዝበለ ተስፋታት ኣሎ ሓድሽ ኪዳኑን ከምኡ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብሰማይ ተለሚንኩም ሓጎስኩም ሙሉእ ምእንቲ ክኸውን ይብል بسمي تلمون خوابكم بسمي لمون أبوي كوبكم لمن خوابكم دلي يخضرغبيكم كوحا خفتلكم أبز تسفاتات الدويلنا إنا نجزي أبيهر نلمنا أبقالو مش كم زيلكا እግዚአብሔር ከይሕሱ ሰብ አይኮነን ከይጣስካ ወድ ሰብ አይኮነን ከም ቃሉ በመሰረት ቃሉ ገጽ ወደል خلኻ ክትቀርቦ خلኻ እግዚአብሔር ከ ይቀባበለካ እግዚአብሔር ከ ይምልሽ ማለት እዩ ሐዋርያ ጳውሎስ ፊልጵ 4 በጎይታ ተሐጎሱ ደጊመ ብላለኹ ተሐጎሱ ምስበለ ትሕት ይሉ እንታይ ይብል ድልየትኩም ዘበለስ ምዕራፍ 4:6 ድልየትኩም ዘበለስ በጸሎትን ለማኖን ምስናይ ምስጋና አብ አምላኽ ይፈለጥ እንበር በገለኳ አይትጨነቁ የሙቀካ ውሽጥኻ استسفازي حق سلازخونه طعمنايون رئينايون كاسلازخنا كبر نسمو يخون እግዚአብሔር ይመስገን ሰብ ውስንነት ስለዘለው አቅሙ ድሩት ስለዝኾነ ዘጨንቆ ነገር ከገጥሞ ባህሪያዊ ከቢድ ፈተና ክኸውን ይኽእል ሕማም ክኸውን ይኽእል ስእነት ክኸውን ይኽእል ተፈላለየ ነገር ንሰብ ዝጸቅጦ ናብ እግዚአብሔር ዘጠምቶ ከኡው ዝድርቆ ነገር ኣብ ህይወት ይገጥመይ ሓደ እግዚአብሔር ኮነይ ልዝፈቅደይ ናና አቴንሽን ደልዩ ማለት እዩ ከም ሰባት
أبزا مدرزيئة حتيات زلوا مدرس لزلنا بخمس خنحلف كأبهرياوي كنت عند نجر እግዚአብሔር እንታይ ኢሉ أبا يفلت نات كاترا نات كترا قدايكي أمسيك أبا يترا يفلت نعي ترا نجري نعي ترا يفلت أيتش أنا اللي خلكاي زبل اللي خلك أنا أبا يفلت نجركا قدايكا كنت إنك فقد أملاخي كونان رداء خمزي بلنا أملاخ كمزي بلنا تبجاو خمزي بلنا وا እግዚአብሔር ዘአምላኹ ህዝብስ ብፁዕ እንጂ ዝብል ቃል አምላኽ በአምላኽ ንስማዕ ሰባት ምናልባት ሰባት ከም ሰብ ዘይርኡና ክኾኑ ይኽእሉ ምናልባት ሰባት ኣቓልቦ ዘይህቡና ክኾኑ ይኽእሉ ፅን ኢሉ ዝሰምዓና ኣምላኽ ኣለና ኣብ ቅድሚኡ ክንቀርብ ዝብህግ ኣምላኽ ኣለና እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሓደ ጊዜ ዝከረን ኣብደቀ ዘርኡ ኩሉ ሰዕ ለማድ ኔራትና ንጉሆ ሰዓት 4 ተሲእና ንጽሊ ካብ ምል ወንጌል ካብ ቃለ ህይወት ካብ ዝተፈላለየ ቸርችታት ማለት እዩ ንጉሆ ተሲእና ቶም ኣብኡ ዝነበርና ሰራሕተኛታት ካብ 4 ክሳብ 6 ኢና ንጽሊ ሕጂ ሓደ መዓልቲ ከምዚ ናይ ፊልድ ስራሕ ኩላህና ደኺምና ነርናስ ኣይ ሎምስ ይደቅሱ ይብል ታሰዓት ሲ ድሓን 5 ከተስኦም ይብል እሞ እንታይ ትብል ቃል ትመፀኒ ቃል ወይ ሓሳብ ትመፀኒ ኣብ ቅድመይ ክረኣዩ ይደልዮም እየ ትብል ኣነ መኻንየሎም ኣለኹ ይኮነን ደኺሞም እግዚአብሔር ግን ታምድብቲ ሰዓት ታስርዕቲ ሰዓት ኩሉ ሰዕ ንሱ ስለ ዝርከብ ክሪኤና ስለ ዝብህግ ኣብ ቅድመይ ክረኣዩ ይደልዮም እየ ኢሉ ሽዑ ኣተሲአዮም እግዚአብሔር ከዓ ከመይ ዝበለ ፅቡቕ ግዜ ሂቡና ኣምላኽ ዝተመስገነ ይኹን ክብርና ኣምላኽ ይኹን እግዚአብሔር ክሪኤና ኣብ ቅድሚኡ ክንቀርብ ይብህግ ይደሊ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እሞ ድልየትኩም ዘበለስ ብጸሎትን ልማኖን ምስናይ ምስጋና በአምላኽ ፈለጥ እንበር ብገለኳ አይትጨነቁ ብገለኳ አይትጨነቁ እግዚአብሔር ቀረባይ ጾርና ክጸወር እግዚአብሔር ታይ ዝገብር ኣብኡ ነገርካ ከተፍልጥ ከለኻ ነገርካ ከም ዝተረከበ ነገርካ ጉዳይካ ንሱ ከም ዝሓዞ መረጋገጽ እንታይ ይበቃ ሰላም ይበቃ ቀጽሉ ነታ ጥቅስ ቀጽሉ ፍቅድ ሸውዓት እንታይ ይዝብልትን ሁሉ አእምሮ ዝሐልፍ ሰላም አምላኽካ ንልብኹምን ንሐሳብኩምን በክርስቶስ ኢየሱስ ገይሩ ኩሕልወዩ ረጭ ዝበለ ሰላም ይበቃ ነገርካ ኸይቅየር ይኽእል ኩነታትካ ከም ቀደሙ ክኸውን ይኽእል ምናልባት እውን እናገደደ ክኸይድ ይኽእል ኣብ ውሽጥኻ ግን ርጉእ ሰላም አምላኽ ማንም ክዘርጎ ዘይክእል ጭንቀትን ፍርሓትን ዘባርር ሰላም ስጋኣትን ሸበድበድን ዘባርር ሰላም ውሽጥኻ ዝገዝእ ሰላም እግዚአብሔር ይህበካ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን አምላኽ መስገን كم تقدم زبالكو مصحف قدسنا بحبار كون بولق صليوم زتسمعوا بزح مسكرنتات زتملأيو بزح دو نبللو ابنت زخونن حقتات ጭብጥ ደኸኑ ብሎ ዝመልአዩ እግዚአብሔር ይመስገን ዝቃል ዝኻ ብዘሎ ሐቂ ተደጊፍካዮ ዘይሕፈር ደው ይልካሉ ዘይሕፈር እግዚአብሔር ይመስገን ገለ አብነታት እንተራአና ዮናስ ኣብ ከብድ ዓሳ ጥራይ ድዩ ኣብ ከብድ ባሕሪ ኮይኑ ጸልዩ እግዚአብሔር ሰሚዕዎ እግዚአብሔር ይመስገን ተቃል ሞ ንርአያ ዮናስ ምዕራፍ 2 ዮናስ ምዕራፍ 2 1-2
كساب سلسته كان ببي كم زيبل እግዚአብሔር ዮናስ ዝውሕጥ ዓብይ ዓሳ ኣዳለወ ዮናስ ከዓ ኣብ ከብዲ ዓሳ 3 መዓልትን 3 ለይትን ገበረ ዮናስ ኣብ ከብዲ ዓሳ ኮይኑ ናብ እግዚአብሔር ኣምላኹ ጸለየ በለ ድማ ካብ መከራ ይተላዕለ ናብ እግዚአብሔር ኣእወኹ ንሱ ከዓ መለሰለይ ካብ ከብዲ ሲኦል ኮይነ ኣእወኹ ንሱን ንስኻውን ድምፀይ ሰማዕካ ይብል ካብ ከብዲ ሲኦል ኮይነ ናባኻ ጸለኹ ኣእወኹ ንስኻኻ ሰማዕካ ንስኻኻ መለስካለይ ክብል ሕጅሲ ረአይሞ በቃ ከምቲ ዳዊት ሲ ንዓይን ንሞትንሲ ስድሪ ይብል ስድሪ ኣተሪፋ በቃ ኣብ መንጎን ኣብ መንጎ ሞትንሲ ናይ ስድሪ ፍልሊ ይብል ኣብዚ ውንሲ ተሪኢኻዮ ዝኾነ ሰብ መብዛሕትና ማለት እዩ ተስፋ እንተቆረፅካ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ዘገርም ኣይኮነን ኣብ ከብዲ ዓሳ ኣቲኻሲ ኦሮማይ ኢኻ ትብል ካብ ከብዲ ዓሳ ዋላ ወፂእካ እውን ናይ ምድሓንካ ተስፋ ቀሊል ኣይኮነን ኣብ ከብዲ ባሕሪ ክዛረብ ከሎ ስወራ ኣብ መሰረታት ኣኽራን በፃሕኩ እዩ ኣብ መሰረታት ኣኽራን ከምዚ በፅሐ ዝዛረብ ስለዚ ኣብ እግዚአብሔር እሲ ኦሮማይ ዝበሃል ነገር የለን በቃ እዝስ ኣብቂዒ ተደምዲሚ ዝበሃል ነገር የለን ጽንቃ ወላብታ ናይ መወዳእታ ሜትካ ዋላ እናበሉኻስ ኣለኹ ኢልካ እግዚአብሔር ይኽእል ኢልካ ከተእዊ ረድኤትካ ክትረክብ ትኽእል ኢኻ እግዚአብሔር ስለ ዝሰምዕ ኦሮማይ ሓካይም ተወዲኢናትካ ነገር ሰባት በዝን በትን ናትካ ነገር ኣብቂዒ እናበሉኻ እግዚአብሔር ግን ካልእ ቋንቋ ክዛረብ ክእል እዩ ኣሎ ክብል ክእል እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣማን እምበር ዘይኣማኒ ኣይትኹን ከምቲ ኒያኢሮስ ተባህሎ ጓልካ እኮ ሞይታያ ንምንታይ ተድክሞ ኣብቂዒ እዩ በቃ ተነገር ናይ ጎይታ መልስ ግን አንጻርቱ ሁሉ እቲ ዙርያ ዝነበረ ኣይትፍራሕ ኣማን ዳ እምበር ዘይኣማኒ ትኹን እመን እግዚአብሔር ይመስገን ኣመንቲ ንኹን ክብርና ኣምላኽ ይኹን እንተሪኢናዮውን ህዝቢ ነነዌ እንተሪኢናዮም እውን ኣሕዛብ ክነሶም ንኣምላኽ ዘይፈልጡ ክነሶም በቲ ዮናስ ዝሰበኾ ስብከት ርእሶም ኣትሒቶም ካብ ንጉስ ጀሚርካ ክሳዕ ህፃናት ካብ እንስሳ ክሳዕ ቆልዑ ኩሎም ርእሶም ኣትሒቶም ኣብ ቅድሚ እግዚአብሔር ምስ ኣዋረዱ እግዚአብሔር ከዓ ክድንግጸሎም ከሎ እግዚአብሔር ከዓ እቲ አንጻላልዩ ዝነበረ እቲ ተሓሲቡ ዝነበረ ተመዲቡ ዝነበረ ቁጣዕ ካብኦም ከኣልዮ ከሎ እግዚአብሔር ከዓ ክምሕሮም ከሎ ንርኢ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ርእሱ ኣትሒቱ ብምሉእ ልቡ ንእግዚአብሔር ዝደሊ ገጽ እግዚአብሔር ንዝደሊ እግዚአብሔር ይርከብ እዩ እግዚአብሔር ይሰምዕ እዩ እግዚአብሔር ይምልሽ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ክንሕለል የብልናን እግዚአብሔር እንታይ ኢሉ ኣብ ሕዝቅኤል 22:30 ነታ ሃገር ኢሉ ኣነ ኸየጥፍኣስ ነቲ ቐጽሪ ዘጣጥእ ምእንቲ ተሃገሩን ኣብ ቅድመይ ኣብቲ ምንቃዕ ዝቐውም ሓደ ሰብኣይ ደለኹ እዩ ዝብል ሓደ ሰብኣይ ንእግዚአብሔር ካብ ሓንቲ ሃገር ቁጥዓ ከኣሊ ካብ ሓንቲ ሃገር መዓት ከኣሊ ሓደ ሰብ ይኣኽሎ ኣብ ቅድሚኡ ዝቐውም ንእግዚአብሔር ዝፈርሕ ብቕንዕና ዝመላለስ ብጽድቂ ዝመላለስ ከም ፍቃድ እግዚአብሔር ዝመላለስ ሓደ ሰብ መዓት ንምኽልካል እኹል ሓደ ኣማኒ ኣብ ቤተሰቡ ድዩ ኣብ ዘርኡ ድዩ ክመጽእ ዝኽእል መዓት ንምኽልካል እኹል እዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር እንተ ጸልዩ እግዚአብሔር ይሰምዖ እዩ
بزلا عليتي رأيو بزلا زرأي رأيو بزلا مدري رأيا إلو زسلي حدث أخوليو እግዚአብሔር فتح خوص رأيمو حدث بدله إلو እግዚአብሔር أبزي حدث أي رخبان جنبتا أوانت يا قال أملاخ إلياس كمان أزد خامو سب أي نبرب لنا اتناتو صلوت جن نهاجر صلوت نيرو نهاجر زملس صلوت نيرو أب قدامي نجست 10 شمونتن ترينا قدامي نجست 10 شمونتن ترينا حدث مخ خمانا زد خامو زبلو كاب 30 شوعتن جميرة خنببه 10 شمونتن كاب 30 شوعتن تاريخ سلنفلتو እዞም ህዝብ እዚኣቶም ከዓ ንስኻ እግዚአብሔር አምላኽ ከም ዝኾንካ ንልቦም ድማ ንስኻ ከም ዝመለስካዮ ክፈልጡስ ምላሽ ሃበኒ ወእግዚአብሔር ምላሽ ሃበኒ በለ ሽዑ ልዕል ኢለ ከንብባ 36 ኮነ ድማ በታ መስዋዕት ብልዒ ዝቐርበላ ግዜ ነቢ ኤልያስ ቀሪቡ ወእግዚአብሔር አምላኽ አብርሃምን ይስሐቅን እስራኤልን ንስኻ ኣብ እስራኤል አምላኽ ከም ዝኾንካ أناون أجلجاليخا مخاني نزخل دما بتزازكا كم زجبركو لومي أفلت زوم هزب زياتهم كأ نسخة زيابير أملاخ كم زخونكا نلبهم دما نسخة خم زملسكا يخفلتوس ملاش هبن وزيابير ملاش هبن بله شعو حاوي زيابير ورده نتزحرر مسوات نتعيش أيتن نتي مان نتحمد دما بلعو نتبقد قاد زنبر مايون لحاسو بزلوتهم هزب خاء نزم إسرائيل بقصهم تدفيهم እግዚአብሔር ንሱ አምላኽ እግዚአብሔር ንሱ አምላኽ በሉ ይብለና ሓደ ኤልያስ ዝጸለዮ ብዘላ ዓልያ ዝነበረት ሃገር ደድሕር በዓል ትስዕብ ዝነበረት ሃገር ካብ እግዚአብሔር ርሒቃ ዝነበረት ሃገር ብጸሎት ናይ ኤልያስ እግዚአብሔር ንሱ እዩ አምላኽ ኢሎም ፍግም ኢሎም ክሰግዱ ከለው ናብ እግዚአብሔር ክምለሱ ከለው ነሪ ንአምላኽ ሓደ ከም ልቡ ዝኾነ ሰብ እኹል ሓደ ከም ልቡ ዝኾነ ብቕንዕና እግዚአብሔር ጾር ዘጾሮ እግዚአብሔር ዘአመኖ ለይትን መዓልትን እዚ ሓሳብ እዚ ኣብ ልቡ ዘለዎ ኣቶም ሕዋታይ ምስ እግዚአብሔር ኮይንካ መስራሕ ዓብ ነገር እዩ አሚንክ ዲ እምንት ኮይንካ ቀጽሊ አሚንካ አጽሩካ ዲ በቲ አምላኽ ዘሃበካ ጾር እሙን ኮይንካ ቀጽል ምናልባት ካልእ ክጽል ካልእ ክብል ኽእል ንስኻ ግን እታ ኣብ ልብኻ እግዚአብሔር ዘጸረካ ኢኻ ትጽሊ ኩሉ ሰዕ ዘርካ ናባያ ስለዚ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እግዚአብሔር ይሰምዕ እዩ ከም ፈቃዱ ዝኾነ ጸሎት ንኽብሩ ዝኾነ ጸሎት ኣብዝኮ ከምኡ ኮይኑ ንስኻስ አምላኽ ምዃንካ ብዘላዛ ቤት እስራኤል ክትፈልጥ ኢልዎ ንኽብሪ እግዚአብሔር ነይሩ ጸሎት ስለዚ እግዚአብሔር ይደልዩ ኣብ ህዝቡ ንሱ አምላኽ ምዃኑ ክፍለጥ እግዚአብሔር ይደልዩ ኤልያስ መልእኽተኛ ምዃኑ መመስከር ነቲ ኤልያስ ዝብሎ ቃል እግዚአብሔር ምዃኑ ህዝቢ ክፈልጥን ክሰምዕን ንኤልያስ ከፍልጥ ንኤልያስ ልዕል ከብል ዘይኮነስ ነቲ ኤልያስ ዝዛረቦ መልእኽቲ ሰባት ከቕልብሉ ምእንቲ ኤልያስ ከዓ መልእኽተኛ ምዃኑ እግዚአብሔር ይረጋግጽ ስለዚ ብጸሎት ኤልያስ እግዚአብሔር ንህዝቢ እስራኤል ናብኡ ክመልሶም ከሎ ንርኢ ነቶም ጸላእቱ ነቶም ህዝቢ ዘስሕቱ ከዓ ኣብኡ ብሰይፊ ክቅርደዱ ከለው ንርኢ ስለዚ ሓደ ሰብ ካብ ሃገር መዓት ክኽልክል ይኽእል እዩ ሓደ ሰብ ካብ ቤተሰቡ መዓት ክኽልክል ይኽእል እዩ ጸሎት ጻድቕ ብግብራ ብዙሕ ተስልጥ እያ ንሕና ከዓ ከምቲ ናይ ብሉይ ኪዳን ጽድቂ ብግብርኻ ኢልካ ተኣዚዝካ ዘይኮነስ ጽድቅ አምላኽ ተቀበልና ሰባት ኢና ብግብሪ ዘይኮነስ ብእምነት ብጸጋ ጽድቅ አምላኽ ናይ ላዕሊ ዘይኮነት ጽድቅ ዝተቀበልና ኢና እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ክብርና አምላኽ ይኹን ጆን ኖክስ ዝበሃል ኣብ መበል 16 ክፍለ ዘመን ዝነበረ ኣብ ስኮትላንድ
أبقدم እግዚአብሔር كتعنيرو مالت أبقدم እግዚአብሔር قريبو زلمنا حنت حيال صلوت نيراتو الساعة وي سكوتلاند هابني وي وسدني وي سكوتلاند هابني وي كموت حشني بقى حد صاريا نيرات صلوتو እግዚአብሔር ሰሚዕዎ ነታ ምድርኻ አውሪስዎ ነከስታት ኣብ ቅድሚ ራዕራዕ ብሉ ነይሮም ፈርሕዎ ነይሮም ካብቲ ዝነበሮ ሞጎስ ካብቲ ዝነበሮ ግሉጽ ጸጋ ግሉጽ ጥበብ ዝተላዕለ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ግን ኣብ መጽሐፍ ቅዱስ እግዚአብሔር ከምዝኳ ክገብርና ኸአለ ንእኩብ ሰባት ከምዝሰምዕ ንውልቀ ሰባት ውን ሰሚዑ ኣብ ሃገር ዘሎ ኩነታት ክቕይር እኳ እናኸአለ ኣብ ገለገለ ግዜ ግን እንተሪኢና ናይ ኣምላኽ ሰባት ኣነ ጽሊ ንስኻ ግን ኣይትሰምዐን ዓበይቲ ናይ ኣምላኽ ሰባት እግዚአብሔር ከምዘይሰምዖም ዝተዛረብዎ ቃል ኣሎ እግዚአብሔር ስለዚህ يسمع دي እግዚአብሔር كل شيء يسمع أملاخ مسجن اسكي قال أبنت كنرئينا مو إيوب 19 شوعات إيوب 19 شوعات كم زيبل إنه تعميس إيلة تقرع الله إنه تعميس إيلة تقرع الله أيسمع عند ماي رديت دليا يأول له فتح زوج عليك يلبون رأي تقولس النت ناي بوتات نايتم نايمنة بوتات زجرمي خلص في رمنا ولا تمدن جارم تزحلفوا وخنات سلازي يأوي بقى سمع يلن فتح دليا فتح زوج يلن إلو خزارب كله إيوب نرئي أمزمور عسران كلتن أمزمور عسران كلتن فقد خلته كم زبلك على الله وأملاخي بمعلت تقرع نسخاقنا أي تملسن بليتون نبخاي قوي كم النابلة كتسئلو ززارب الله اتقزيابير كم لبي زولو داويتون بزتو مكروزي حليفيو وأملاخي بمعلت تقرع بليت تقرع نسخاقنا أي تملسن سقطها እግዚአብሔር كندي كبيد حواتي እግዚአብሔር سق كبل كله سلازي سمع دي أيكونن እግዚአብሔር يسمعي سزلوت نجار أيكونن እግዚአብሔር قلنا يسقطها ጊዜ የለው ومو أبزو وانزي ناي أملاخ سبات كأ كم زخبل خلو نرئي انباقوم وننترئينا انباقوم معراف حادة فقد خلته وقزي أبيهر نسخاخي سمع كان نسك سعما أز كأوي إيه عمس إلنا بخا أويخو نسخاون آيات حنكان قزي أبيهر عمس كرئي أيكونو اللوني جن عمس إلو فتح قديلو تزابيعو إلو يأوي سخاقنا يسمع كان أيدحان كان النابلة كدم እግዚአብሔር كسعم آسيه كيسمع كان نس كسعم آسيه كم زنبل كن هلون خيلنا كم زنبل سبات كن هلون خيلنا صلوتي كيسمع كا صلوتي كي ملش كاس كسعم آس እግዚአብሔር سميع كالو እግዚአብሔር سميع كله حساب እግዚአብሔር عمدونقاي حساب دحاني نصبق كايو مفتسمتها خم أنت خسبقي مفتسمتها خم أنت خسبقي እግዚአብሔር رأيمو تي نأملخ توم نأملخ سوري توم نأملخ زفقرو خم مخرخات تصوعسي كله نسناي كم زدقفهم نفلت علنا تسقطا يخون تقلطف ملسي يخون نسنايو እግዚአብሔር ተመስገነ ይሁን ዱዓ እርምያስ 3:8 እንተሪኢናውን እርምያስውን በኹም ዓይነት ተመክሮ ሓሊፉሎ ዱዓ እርምያስ 3:8 ከምዚ ይብል እንተ ጠራዕኩን ኣእወኹን እኳ ንጸሎተይ መሕለፊ ዓጽወሉ
كبيديو مالت كتصل خلخاسي بقى كينو زي بولفون زي حلف كوينو خسمعك كله دنبر እግዚአብሔር سمعن له ارمياس بز تمكرو زي حليفو عصي لي كونيلوس عصي لي እግዚአብሔር عبيتنا املاخ سبات بز تمكرو زي حليفهم مزوم سبات زيهم فصيمو እግዚአብሔር رو اب كم زمد نغار حديقوم يا ايفالون زي بحري امباقوم تصحف تخود كله بتموداتا رقص زي تملس ነገር ነይሩ አባጊ አብ ቦታን የለዋን ከብት ቦታን የለዋን ዘይት ጎዲልሎ እخل ጎዲልሎ አነገና በእግዚአብሔር ባ ይብል በአምላክ መድኃኒካ ሕጎስ ይሉ እግዚአብሔር ንሱ ነገረይ ከምናይ ኢራብ አበሪኽ ቦታ ደው ከብለን ከመላልሰኒ እናበለ بعوت كزازمو بمزمور كزازمو خلو نري እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ተገሊጽሉ እግዚአብሔር ርእይዎ እግዚአብሔር መልስሉ አምላክ ይመስገን ኢዮብን ከመይገሩ እግዚአብሔር ከም ዝደበሰ ሁላና እንፈልጥና ኩሉ ከም ትኽእል ኢሉ መወዳታ ኩሉ ከም ትኽእል ትንስኻ ዝመደብካዮ ዝኽልክለካ ከም ዘልቦ فلتكو شعي فلتن حلفن ترفن كزارب كله يفلتن حتى جن أملاخ مستقلس قالو حتى فلتكو يلو بقى فلتكو زابير كيسوا زابير زخحس أملاخي زابير أبسقط ألمات يقد فكاني نسوب ألمات قالو نسوب برهان قالو كل حدا ينعو زابير أبعيه يزلو زابير أبسرح يزلو እግዚአብሔር ስቅ ከብል ኮሎ ስቅ ኢሉ ንኹሉ ነገር ጥንጢኑ ንበይንኻ ገዲፉካ ንበይንኻ ገዲፉክ ማለት አይኮነን አይገደፈናን 7 ዓመት مستفصመ እጽቦቅ አለይ ክፍጽሙልኩም ይይሉ 7 ዓመት ከቢዲው 7 ዓመት ምጽባይ ግን ነቶም ተረርት خሳድ ዝኾኑ እቲ 7 ዓመት بقى أخولي نيرون እግዚአብሔር 7 ዓመት نوح دا يخون امبر حساب እግዚአብሔር نوهم حساب دحاني بقى نساتهم تزحلفوا تقانزوهم تسدتهم يريو እግዚአብሔር كأ مفصمتهم يري نبارنتكوا انت مطوم نبارنتكوا حليف انتهابهم مفصمتهم انت خصبقي يلوا بارنت አይጽብቁኝ አይጥዑሙኝ ግን እግዚአብሔር ሕሊፉ ህበካ እንተ አቢኻ እንተ ሸጊርካ መትሕዞን ተሲኢነልካ ሕሊፉ ህበካ ንዝረግጹኻ ክብረት እንተ አቢኻ ማለት ግን ያድገካን ህዝቡ እንዲኻ ብሽሙ ተጸውዕካ እንዲኻ አይገድፈካን ታማዓልታ ምስአኸለት ምስተፈጸመ ዝክረኩም ይጽውዑን መጽኢኩም ክትልምኑን ይኹም ክሰምዓኩም ይሹ كدليني يخم بملو لبهم انت دليلهم مني كركبلكم نممراحكم كا خمولسي إسرائيل معاسيخا منقست تقنع لما نقويتا يسوس معاسيخا إسرائيل منقست تقنع أبو زمدبو ساعاتون قزيون كتفلتو أبو بسلطانو زمدبو قزيون ساعاتون كتفلتو نعخاتكم أيكونني لوام حدا جزي قالوا بقى أبو بسلطانو زمدبو فيكس جبرو زي النقنق رأيمو ب7 ዓመተ ምህረት እታ መቅደስ ፈሪሳ ብዙሓት እስራኤላውያን ካት ሰይፎም ሞይቶም ፈሒሎም ዳርጋ ን2000 ዓመት ሲ እግዚአብሔር ናብ ምድርና ናብ እስራኤል ባምለሰና ከም ህዝቢ ክንቅጽል እግዚአብሔር ንመቅደስና ባሐድሳ እግዚአብሔር ናብቲ ዝነበረና ክብረት ባምለሰና 1900 ገለን ዓመት ይጽልይ ነይሮም ተተመደበት ጊዜ مسأخلت 1948 إسرائيل قويمة أبحثير جزيخا أما أكل صلاة خم عرض نيعو دواب بلوالو نتهاجر أملاخ رأيو ناي مدرنا بزوع سألينا هنا ناي سورات بزوع سألينا هنا نحنا تراي كي مسلوكم نسألي
حدا غزي حدا حاو اب نيروبي تراخيبناسي كاب عد انجليز زمص اغلغالي كغلغل نانو اب حبرت اب حنت بيت كريستيان ناي صعدو كيدس بزعما اب إرترا زلو اسراتسي إنا نبعس كتصلي صنيحو من صعدو يلو ني اسرات إرترا بجخا فتحو ناولس أنس حفيره يلو كابانا نلعلي زنوب علوم اللو غزي أبيهر سب اللو غزي أبيهر أخيبا ميدان نبز بهال إندونيسيا خيدي تاقاب زي أزنبرت إرترا بالرئي مسبولو you came from إرترا يلو مني هو سليخون كل سعينا نتصلي يلو مني أبج عاف مدري إندونيسيا بدسيت እግዚአብሔር ሰብ የተስይ حد غزي نحنا سلصلنا نسمع نحنا انت زي تصلينا كل تريفو ማለት አይኮ አብታ አካል ክሳብ ዘለና እግዚአብሔር ንገለ የተሳልካ ስለኻስ ይጽልዩ ምንም ዝፈልጦ ነገር የለን ጾር ግን ህቦም እግዚአብሔር ስለዚህ ብዛዕባ ምጥርና ነዊሕ ተጸሊ ቶማብ ዓድ ዝነበርኩም ትፈልጥዎ ኢኹም ሰንሰለታው ዝኾነ ጸሎት ናብ ኩሉ ዞባታት ብምኻድ ሰብ ብምውፋር ኣብ ኩላታ ምድሪ ንስሓ ጸሎት ልማኑ ይግበር ነይሩ እንታይ ዳሉ ዘይ ክሳሕጂ ምንም ዝርአ ነገር ዘየለ እግዚአብሔር ምዱብ ጊዜ አለው እግዚአብሔር بጊዜ زعي بعل سلطان أملاخي حجي زغرمكم كي ولا እግዚአብሔር كيملسه ነገራትከም ቀደም خلو ولا ون እናገደ ደخلص ትምጽል ላይ ናስይ ነው ቋርጽ ትንዑ መምላኽናስ ዘይ ነው ቋርጽ ትኑ መخبارናስ ዘይ ነው ቋርጽ ስለምንታይ ዘቀጽለና ኃይል ህበና ዘቀጽለና ጸጋ ህበና በቃ حجስ አምላኽ አይሰምዓንን ይልካ ከምዚ ድርቢ አቢልካ ይخት ከይዳ ይትخلኒ ኻና ይግልኻ ኹድና ያገር ዘቀጽለካ ጸጋስ ይህበካ እግዚአብሔር አብቅድም እግዚአብሔር ትጽልይ ተማለት አንተ ማዓልቲ እግዚአብሔር ከም ሰምዕ ከም ዝምልሽ ፍትሕ ከም ዘውጽእ ተአመን ስለዚህ ኣብ ጸሎትና ይንድገፍን ኣብ ጾምና ይንድገፍን ኣብ ኃይል እግዚአብሔር ኣብ ኡምንነት እግዚአብሔር ኣብ ምሕረት እግዚአብሔር ግን ንድገፍ እግዚአብሔር ካን ምድርና ነፍስ ወከፍናውን ኣብ ቅድሚ ነቅርቦ ጸሎት ናብ ብርሃን ከምጽይ ማዓስ ኣብ ምዱብ ጊዜ እታ ኣነ ዝሓስበልኩም ሓሳብ እፈልጠ መፈጸምታን ተስፋን ምእንቲ ክህበኩም ሓሳብ ደሓን ዳኣምበር ናይ ክፉ ኣይኮነን ክጽውዕን መጺእኩም ክትልሙነይ ኢኹም ኣነ ኣኽሰምዓኩም ብምሉእ ልብኹም እንተደሊኹም ንስክደሊኒ ኣነውን ክርከበልኩም እዚ ቃል እዚ ሓቂ ምቕባሉ ከዓ ብኩሉ ጉቡእ እዩ ንጸሊ ሃሌሉያ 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 ኣሕዋተይ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ንዘካርያስ እግዚአብሔር ከምዚ ኢልዎ መልአክ እግዚአብሔር ተገሊጹ ጸሎትካ ተሰሚዕልካ ኣይትፍራህ ኢልዎ ጸሎትካ ተሰሚዑ ኣብ ሰማይ ተሰሚዑ ኣብ ዝፋን እግዚአብሔር በጽሑ ሕጂ መልሲ ሒዘ መጽኤልካ ኣለኹ ሃሌሉያ ኣብ ግዜ እርግኖም ዕለቶም ዝሓለፈ አረገውት ነበሩ ብለና ዕለቶም ዝሓለፈ አረገውቲ ግናኸ ብጽድቂ ግናኸ ብቅድስና ግናኸ ብምእዛዝ ዝመላለሱ ነይሮም አምላኽ ዝተመስገነ ይኹን ሃና ኤልሳቤጥ እትውላድ ምስ መጽ ሕስራነይ ካብ ማእከል ህዝቢ ዘርሕቕ ኢላ ከምዚ نعاء حسرانا زرحق ولاد زرخبت مسيلوا እግዚአብሔር ግን حسران ካብ እስራኤል ዘርሕቕ ኢየሱስ ክርስቶስ ይመጽእ ስለዝነበረ ንዑ ጸራግ መገዲ ልብቲ ህዝቢ ናብ እግዚአብሔር ክመልስ እግዚአብሔር ከዓ ንዛዕቢ ነገር ይደልዮ ነይሩ ነዚ ቆልዓ ሃና በኺያታ
نبعتا كدبس ولاد كتركب تأونيرا تسألنيرا تدلنيرا እግዚአብሔር ከዓ ነቲ ብዘበነ መሳፍንቲ فحفح زبله ህዝቡ ዝእክበሉ ከም ልቡ ዝኾነ ነብይ እግዚአብሔር ከዓ ነብይ ደለ ነይሩ ስለዚ ሳሙኤል ናሃና ኢሉ ዘይኮነስ ንርእሱ ንእስራኤል ኢሉ እግዚአብሔር ከዓ ክህብ ከሎ ክልቲኦም ክጥቀሙ ከለዉ ንርኢ ኣብዚ ምድንጓይ እዚ እግዚአብሔር ኣብ ስራሕ እዩ ዘሎ ኣብ ምድንጓይ ነገርካ እግዚአብሔር ኣብ ስራሕ እዩ ዘሎ ናትካ ጥራይ ትሕሰብ እግዚአብሔር ንርእሱ ዝሓስቦ ነገር ክህልዎ ኽእል እዩ ምድርና ብዙሕ ተስፋታት እተነገረላ ሃገር እያ እግዚአብሔር ነቲ ተስፋቲ ዝዓቁር ኣብታ ምድሪ ኩሉ ምእንቲ እግዚአብሔር ንሰናይና ክኸውን ኽእል እዩ ዝምድንጓይ ንጽቡቕና ክኸውን ኽእል እዩ ዝምድንጓይ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሃሌሉያ እግዚአብሔር አምላክ በጎይታ በኢየሱስ ስም ነመስግነካ ኣለና بحق نسخة صلوت تسمع أمدوب جزيها التملش أملاخي خامو برقص كم قالك خم تزبلك يسول زخوني እግዚአብሔር حسابك نعي حسابك نزبغا حسابك نمدرنا كل ساعة حساب دحان مفتصمتان تسفان زلو ويمو بأمنت نمسجنك لنا እግዚአብሔር بزا معلت زيا ببزح قوس تحلف نفسي ببزح عقل صبت ببزح فتنا تحلف نفسي እግዚአብሔር ንስኻ ክትርእያ ምትንኻፍ ክኸውን መልሲ ክኸውን ፍትሒ ክኸውን ዕረፍቲ ክኸውን እግዚአብሔር በመልሲ ጸሎት ክትቀባበላ ንልብኻ በቲ መለኮታዊ ሰላምካ ከተህድ ንልብኻ ከተህድ ንእምሮኻ ከተህድ እግዚአብሔር አምላኽና ሓሊፈ ህባለኹ እግዚአብሔር ሰብ ከም ዝርኢ ንስኻ ይትርእን ኢኻ ንልብ ነፍስ ወከፍ በዛ ሰዓት እዚኣ ንስኻ ትርእዮ ኣለኻ እቲ ንኹሉ ኣእምሮ ዝሓልፍ ሰላም ኣምላኽ ንልብኹምን ንሓሳብኩምን ብክርስቶስ ኢየሱስ ገይሩ ክሕልዎ ይጽሑፍ እሞ السلام زي نلب قدسانك يجزأ هزبخا بعشو به يبلو هزبخا بأخا به يبلو بእግዚአብሔር ተሐጎስ ልብኻ ዝደልዮ ንሱ ክህበካ ይጽሑፍ ይሞ እግዚአብሔር ሓጎስ ህዝብኻ ንስኻ ኹን ስለሰማዕካና ስለዝመጸና ቃል ነመስግነካ ክብር ሁሉ ምስጋና ሁሉ ንዓኻ ይኹን በኢየሱስ ስም አሜን እግዚአብሔር ይባርኩም كبرنا أملاخ يكون سلسنا حنا جزين أملاخ نمسكنه እግዚአብሔር ባርካ ፓስተር ጌታዬ ባርካ ዘለካ ካብዝ እግዚአብሔር ይብዛሕዮ አምላኽ ባርካ እስከንበሎ እግዚአብሔር ይባርካ ጸጋኻ እና በዛሕ ይብዛሕ አምላኽ መስገን ናብቲ ዝቅጽል ቅድሚ መሕላፈይ ምናልባት አጋሽ እንተለኹም ንጌታ ኢየሱስ ክርስቶስ ከኣ ከም ግል መድኃኒኹም ክትቀበልዎ እትደልዩ እንተለኹም ሜትኩም ናበይክ ከም ትኸዱ ዘይትፈልጡ نمدحنا على منت نفس وكفنا كاب سماي سمايات نعخا نعخي نعين كلنا خد عند مسأ نزقوي تازخ قبولو دللي دبلستب انتلو أمنغنا من البات كاب زي أوصي إلكان تاكم تخون أيتفلتن نفس وكفنا مالتي جن أبقويتها ألنا أتم بقويتها زلنا بقويتها زي اللخم جن نهيوت إنشرانس قويتها يسوس كريستوس علموني زي تقبل السب انتلو تمعلت مدحان حجاي بالنا እግዚአብሔር ቃል ስለዚህ ኣብዚ ቤት አምላኽ መጽኻ ደለኻ ብዕላማ አምላኽ እዩ ክቅበሎ ዝደል ሰብ እንተሎ እዳው ያልዓለለይ ነዚ ጎይታ እዚ ክቅበሎ ይደል ነህይወተይ ጎይታ ነህይወተይ አምላኽ ክገብሮ ይደል ዝብል ሰብ እንተሎ ንዘላለም ከ ምስ ጎይታ መታን ክትነብር ካብቲ ሃልሃል ዝብል እሳት ሓዊ ማንም ሰብ ከድሕነካ ዘይክእል ከ መታን ክድሕን نقولتا قبل زدل السبن تلو كنسل ترعينا خالق ولا حد ينقبرنا الشيء كلنا نقولتانا مالتيو ملاخ مسكن يا أبيهر يباركم سلسنا حنا جزيه نملاخ أزينا نمسكنه ملاخ مسكن الشيء نفتزق المتن بهتان حبريتان كنحلف أجاش انتلهم كن الله عليكم مجمرته
ኣጋሽ ካብ ርሑቕ ካብ ቀረባ ድመጻኹም እንተለኹም ናብዚ ቤት ኣምላኽ ንመጀመርታ ግዜ ሰላም ክንብለኩም ክንላለ ኣእዳብኩም ናብ ላዕሊ እሺ በዝለካ ሰላም ማዓኻትኩም ሳምሶን ኣብራ በሃል ካብ ኣዲስ ኣበባ ይመጽ እሺ እግዚአብሔር ባርካ ወዳሕን መጽኻ ካለ እንተሎ በዝለካ ሰላም አምላክ ንዓኹም ዳዊት ተኪየ በሃል ካብ ካምፓላ እሺ ዳዊት እግዚአብሔር ባርካ ወዳሕን መጽኻ እግዚአብሔር ባርካ ካለ እንተሎ በዝኻ አላህካ أبز. سجاد خلي بحال توادي سا. الشيء يا باركي وراح نصاحي وراح نصاحي تجاه. سنايت قبراوي بحال توادي سا. الشيء سنايت يا باركي وراح نصاحي. كلا انتلو داوكم على العلو وجايش انتلهم. راهيل برهان بحال كابتي ساوا. راهيل وراح نصاحي يا باركي. أرسل مول كابتي ساوا. يا باركي وراح نصاحي. أشتي يا أبي رباركين قاعد عن متأخي أوكي أشتي اللهم مسكن أجاشنا قاعد دحان مسأخون كلهم نسوقفكم الله باركم قاعد بسلام دحان نبز حبرة مسأخون لما أنتي أجاشنا نرخب الله معلتيا أبزي أختار فيهم مالتيو سلزي إسك بزعمة زي كحبر سلزي قنّي أبزعمة زي أدمس أخو ماجاش كلهم كابزل لهم وتنسو حنت جزية أبزعمة زي أسي نبزا تشرشي دمس أخو ويكا نبز كندا دمس أخوم ولا زوم حجي كتزاربوا أنا حهم مسكتسو أكلم سلزهمكم كلهم بزعمة زي እግዚአብሔር ረዲእኩም ናብታት ጽቤዋ ዝነበርኩም ዓዲ በሰላም ዳእትኩም መርሃዊ ትሪእም ደላሃ ጽቡቅ ጌርካ እሺ አምላኽ መስገን ነስፈከፍኩም እንኳዕ በሰላም በደሓን ናብዛ ዓዲ መጻኹም ኣብዘለኹም ኮፈሉ እግዚአብሔር ባርኩም أملاك مسكن سلازي لعل كله بقيتها ختبرتعو لعل كله أبقيتها ختبكو لعل كله نتزل مردكم مو قيتها تمالي زل مردكم مو لمون جاء به النسو أي تلوتان أملاك مسكن سلازي بوتاهم أي تحدقو أملاك مسكن أملاك تقلقلون تنيركم حجون بزبالة بزعبين أملاك تقلقلو تمالي بيتك جاء به تخلون تحرنيركم حجون أملاك مسكن كي قدلكم أبيتك يا أبيهر كتركبوا نخلو تشالنج حليفكم نخلو زقتمكم بدهات حليفكم كل جزية أب حفرت كل جزية أبيك يا أبيهر كل جزية لبخم مسك يا أبيهر كخون كم بيتك كريستيان حدرا نبلكم مالتك يا أبيهر باركم أملاك بخلو نجاري باركم وتوم صدرا قديفكم دمسأخم يا أبيهر نايمت خاب واني قبرلكم وتوم كي تمرعهم دمسأخم زعد زي أنا مرعى عديت قبرلكم ناي ولاد ناي مرعى أملاك مسكن بخل منفساون بسقاون بسرحون أملاك مسكن يا أبير كا يباركم كتم حارو تدليون يا أبير طباب المستوى على أمورون هافكم أملاك باركم زي دحر مبال نابز قصل حبريتا كحلف أملاك مسكن زمت الله حموس مالت كونفرنس كمزلو كحبرنا قني أملاك مسكن باستر إلياس كاب أوغاندا كمسيو يا أبيهر مسكن سلازي أتي كونفرنس كاب حموس بني عقل قلتي كجمري مالتيو أمنس وكف كفلا عقل قلت دلهم كلهم عقل قلتي حموس عشوعته
نياقلقلتي بروغرام الله مالتيو أملاهم مسكن كلهم أقلقلتي كلهم أقلقلت مالت أمنسو كيف كفلا أقلقلوت كابت زعبي النبلو يا بير مسكن ساعتي تحت النبلو كفلا أقلقلوت تقلقلو اتمدب نياقلقلتي تبهيلو تحزي اللموني بتخالنا متن نتي يا بيه زدالو لنا ما أدي بحبار كوينا نما قال أملاهم مسكن كالا عربي تسرعتي نايم النقح بروغرام مالتي كاب ساعة شوعته أملاهم مسكن كجمري وسلازي ساعة شوعته ختبها الكلا ناي حبشة أي نقبره ساعة شوعته نقبره أملاهم مسكن ونيات ساعة شوعته تدي مسينات جزي خابو متن كنوحين مشت مالتي سلازي بتخالنا متن جزينا معرارينا ساعة شوعته كلنا أبزي أنت ترخيبنا بجزينا جميرنا بجزينا دما نود مالتي يا بير مسكن سلازي كلنا أفجزينا أمونات نخون يا بير مسكن يا بير أفتأف دقيقهم زلوا غيركم حسوا أفتأف دقيقنا أتخلنا سي بجزية خادم مسيخا إلو زحتت كم دلوا غيرنا نحسب بأملاهم مسكن كبرن قويتا يهون توم أبيبنا نمس يا بير رينا يجن توم كن مس نخيل جن أفجزينا نمسا أفجزينا دما متان كنود كله قدام كلت برنامجي كل ورنا ناي قدام برنامج كاف ساعة ثلاثة دولو ناي سبع حدار كاف ثلاثة دولو ناي سبع حداري جابير مسكن دحري دما اتي ناي تشرش ناي كلنا كاف ساعة شو دشلو سلازي سبع حدار دما كلنا بتخالم متن مالتيو بتخالم متن أملاهم مسكن اتزول ما عدي أملاهم مسكن كلنا يتسرع نتم سبع حدار تسرع له تأجل قال خاء نسبع حدار إلو حيزخ مسئي مالتيو سلازي كلنا سبع حدار بتخالم متن ساعة ثلاثة قدام أبزياء نرخب ولا دقنا حيزنا شاو نابلنا نمهر قلعو أي حزنا حواتي تم قلعس حزنايم ولا نمسا أملاهم مسكن بقى شاو نابلك ممهر برختي يا بير مسكن كبرنا أملاخ سلازي كم برختي لا نقصرو دمس قلع مسمع كم برختي أبيت أملاخ يا بير مسكن سلازي كلنا بتخالم متن دقنا حيزنا وننتخونه نمسا يا بير كبار خدنا يا بير مسكن ساعة ثلاثة بلا الله دحريو ساعة شدش تخاء اتناي من نقاح برنامج كجمري مالتي لازم كلته برنامج يزلو كاب ثلاثة جمر الله دحري دما ساعة شدش تخاء الجباب بيلنا كقصلي مالتي تناي من نقاح برنامج سنبت كمتي سرع أخي خمس سرع نجبره مالتي عصرتن فرقان كلنا أبزي أنمسا يا بير مسكن بتخالنا متن سنبتون تجزيه كيس أبنا متن أبجزينا جميرنا أبجزينا خنودة عصرتن فرقان كبوملوخو خجمري أبزون أبجزينا نمسا كال علت إسران تشعتن ناي أبلات أخيبا ألنا دحر برنامج سلازي جابير مسكن نتزلنا ناي أبلات أخي بعد ما معرارينا كلنا أبلاد دخلنا نتجزي خن هو دحر برنامج كل خون معلتي سلازي على إسران شعتن دحري برنامج ويك دحري نبي تكريستيان أقلقلوت أبلاد ما حبر دخلنا أخي باخلونا عمتاوي أخي بايزين كال كمتي كل جزء كنجرنا دقنا مالتي نيجاش نايم قبال نايز عمت زي علنا مالت سلام نبهاللو تعجرنا نفالت قلو نرخبلو نزراربلو دهايك زيادة نفالت قلو جزء سلزخنة أبزع عمت زي دمسهم كلهم مزوم لو ما أنتي تلالهم أبزع عمود داتا بخبري كترفلنا بتحتنا نعدم ملاهم مسكن كال مدبات بيت كريستيان قدمي مدبات بيت كريستيان كونفرنس كتحسب كلها كل جزء انت تخيلوا بصوم صلاتن كتجبروا خندي صبغي املاح مسكن ناملاح جزيها كتحلفوا معناتيو سلازم بتخالنا متن بصلات نقني املاح مسكن ولا صوم توم نخيل صبغ املاح مسكن جن بتخال متن جن أبكن مع املاح سي نتا برنامج حليفنا نهبا يا بير كرد عنا نايمن نقح برنامجي يا بير مسكن كابرحق عدي خمس كابرحق عد مسيو بقى قال نجر سي تخافل تسقى أملاك نكون أملاك مسكن أملاك باهلو أمونغنا كعي كبر أملاك أمونغنا كجلس أملاك مسكن سلازي
بصلوت نتحوي حليفنا نحبو من قد خبارخ وعزو خبارخ أمن قناون نايم النقح هلونا أملاخ أمن قنا خجلت كأ نسألي أملاخ مسكن سمينا دلينا نأملاخ كأ جابير مسكن جزء دلينا كأ نمسا جابير كأ أمن قنا سناي نجر كجبريمو كلنا زحساب زي قبلبنا يقني جابير مسكن كلا مدى بيت كريستيان كم تقول لجزية النبلة مدبات بيت كريستيان أبجزي دلله سلذا حموس نياجل قلت خاص لزولو ني حموس بايبل استاد تادلو أي كهلوني مالتي سلذا كلنا قل قلت نابس لنمس حموس ني حموس دلو ناي بايبل استادي أي كهلوني كي تصبيو أبزي ثاني حموس كلنا قل قلت سلذا لنا يا أبير مسكن سلذي كلنا بتأملاخ زرد عنا سجى أملاخ أملاخ مسكن نافتي زلنا برنامجات نستاتف بتأملاخ ذهبنا تعنا بتأملاخ ذهبنا عدمة بتأملاخ ذهبنا قلبت يا أبير مسكن جزينا نتقملو يا أبير يبارك قارنا نبيتك يا أبير يوجيا كبرن قويتا يكون أمين دو بقويتان بصنعات حيلون تايقبرو برتعو يا أبير مسكن إذا نجز زخنا وجينا خبرنا أملاخ هو بقويتان بصنعات حيلون برتعو كبرنا أملاخ يكون هو سلازي عينتكم بقويتان تاينخون نبرتع يا أبير مسكن رأسنا عيندن بقويتا قنع نبل كبرن قويتا يكون اتزقنع قويتا مسانا سلازولا مالتي يا أبير مسكن سلازي أجونا نفس وكفنا بقويتان بسقان حيلون يا أبير مسكن النابرتعنا أبتزق بأنا بوتا نرخب نفسنا أبزي قبا أيت الرخب نفسنا قن كل جزية أبيتك يا أبير مركب بركة سقاني يا أبير مسكن يا أبير واركم كابزلنا يتنسينا نقويتا نمسكنينا هاللويا هاللويا سكن أملاخ نمسكن حواتي نفس وكفنا قبل معشخا يوعلني كم زبلك قالوا يا أبير مسكن نأماني لمع شخو مسك يا أبير موعالي كبرنا أملاخ يكون نأملاخ مملاخ قالوا مسمع يا أبير مسكن قص حوات مرأي كبرنا أملاخ يكون لمع شخنايو سلازي يا أبير حيلنا عزيزو يا أبير تعنا هيبو يا أبير قلبت هيبو يا أبير عدم هيبو أبيتكون هلو غيرنا أملاخ مسكن هاللويا هاللويا أتم بزمعت زقلقلكم كعدلنيا تاتيكم أملاخ مسكن أملاخ مقلقال برختيو يا أبير يبارك هاللويا أبيتك يا أبير هاللي خاص أبتبيت أملاخ كأ يا أبير مسكن هاللويا نأملاخ نابتن كتب لولو نأملاخ كتقلقل عدلي كبرن قويتا يكون سلازي بتعمي عدلنيا تاتيكم نفسهم كم عدلنيا غيركم كسروا هاللويا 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 تمسكن بلوح واتينا أملاخ نأملاخ أمسكنوا نخالع عدل أيتهبوا نأمركم نحسابكم دبلكم عدل أيتهبوا هاللويا نأملاخ جن أمسكن وحواتي هاللويا زمعت زيا نيمسكنا معلتيا هاللويا أبكن مع أملاخ أبكن مع أملاك لمن أبكن مع أملاك نصلي أبكن مع أملاك حتى قدينا لو مخان أملاك نمسكن اللي معلتي أملاك مسكن هاللويا سلز حواتي نأملاك مسكنوا نأملاك عدلنيا مخانكم نحسبكم هاللويا هاللويا أبدس دبل عصا خم دبس حكم كم دبس حنا كلنا نحسبنا نيجي أبيهر نمسكن كبرنا أملاك يكون هاللويا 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 قويتا نمسكنك لنا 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 هاللويا هاللويا صادق كم شدن أنبستا يتبع رسيان قناد سوقهم هاللويا زي بلهم تايقبرو يهدمو يبلنا أملاخ مسكن هاللويا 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 نصرقي توعنا جي أبيهر قنع كنبليك جي أبيهر توعنا جي أبيهر هاللويا نسلام يصوعنا جي أبيهر نبرخات يصوعنا جي أبيهر نمسكنا يصوعنا جي أبيهر هاللويا إجابير حيلين مزمرينيو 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 إجابير حيلين مزمرينيو
መዝሙረይንዩ መዝሙረይንዩ እግዚአብሔር ኃይለይን መዝሙረይንዩ መዝሙረይንዩ እግዚአብሔር ኃይለይን መዝሙረይንዩ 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 አምላክ ካበያሎ ኢለም ዝርያ ይዝኸበቡ አቦ ከምዘይብለይ ነፍሰይ ዝኸዓቡ ኢዱ ረዲአትን ነፍሰይ ምስከበረት ርአየም ጸላተይ ክኽደን ሕፍረት ርአየም ጸላተይ ክኽደን ሕፍረት እግዚአብሔር ኃይለይን መዝሙረይንዩ መዝሙረይንዩ እግዚአብሔር ኃይለይን መዝሙረይንዩ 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 እግዚአብሔር ኃይልናን መዝሙርናን እዩ እግዚአብሔር ኃይልኻን መዝሙርካን እዩ እግዚአብሔር ኃይልኻን መዝሙርካን እዩ እግዚአብሔር ጉልበትካ እዩ እግዚአብሔር ዘአምላኹ ህዝቢ ቡጽዩ እግዚአብሔር ዘአምላኹ ህዝቢ እግዚአብሔር ኃይል እዩ እግዚአብሔር መዝሙር እዩ ካአቱ ክወጽእ ይዝምር ንአምላኽ ድማ የመስግን ሃሌሉያ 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 ጸቕጢ በዝመዓልቲ ካብዚ ህዝቢ እዚ ይለዓል አርዑት ካብዚ ህዝቢ እዚ ይለዓል ክብደት ካብዚ ህዝቢ እዚ ይለዓል ምኽሪ ጸልማት ካብዚ ህዝቢ እዚ ይለዓል ርእሲ ዘድንን ዘበለ ካብዚ ህዝቢ እዚ ይለዓል ክባደት ዘበለ ይለዓል ክባደት ዘበለ ይለዓል ክብደት ዘበለ ዝፈጥር ይለዓል የእሙኖ ድሕዝ ዘበለ ይለዓል ምስጋና ዝኸልእ ዘበለ ይለዓል ኃይሊ ዝበልዕ ዘበለ ይለዓል ድኻም ዘርኢ ዘበለ ይለዓል ካብዚ ህዝቢ እዚ ይለዓል ካብዚ ህዝቢ እዚ ይለዓል ካብዚ ህዝቢ እዚ ይለዓል ካብዚ ህዝቢ እዚ ይለዓል ብጎይታ ብኢየሱስ ስም ይለዓል ክባደት ዘበለ ይለዓል ክባደት ዘበለ ይለዓል ሰላም ድወስድ ዘበለ ይለዓል ሰላም ዝርግ ዘበለ ይለዓል ሓጎስ እግዚአብሔር ኃይሉኹም እዩ ጽሑፍ እዩ ሓጎስ እግዚአብሔር ኃይሉ እዚ ህዝቢ እዚ ሓጎሱ ዝሰርቕ ዘበለ ንሃርም ኣለና በኢየሱስ ስም ማዳባስ ሳካድያ ዶሮ ለባስ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ያው ስም ሓጎሳ ድወሰደ ነፍሲ በኢየሱስ ስም ይመለስ ብላለሁ በዝማዓት እዚ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ያው ስም ሓጎስ እግዚአብሔር ኃይሉኹም እዩ ሰላም እግዚአብሔር ኃይሉኹም እዩ መዝሙር እግዚአብሔር ኃይሉኹም እዩ እግዚአብሔር ባዕሉ ኃይሉኹም እዩ ሃሌሉያ በጎይታ በኢየሱስ ስም እግዚአብሔር ሰላም ናእግዚአብሔር ጸጋ ናእግዚአብሔር በረኸት ናእግዚአብሔር ኃይሊ እዚ ህዝብ እዚ ተዓጢቑ ይውፃእን ይእቶን ብላለሁ በኢየሱስ ክርስቶስ ያው ስም ኃይለ አምላኽ ኣብዚ ህዝብ እዚ ይገለጽ ኃይሊ ዘድክም ዘበለና እዚ ህዝብ እዚ ይድከም ኃይሊ ዝበልዕ ዘበለና እዚ ህዝብ እዚ ይበላዕ በኢየሱስ ክርስቶስ ያው ስም እዚ ህዝብ እዚ ግና ባልባል ዝብል ፍቕሪ አምላኽ ኣብ ውሽጢ ይንደድ ባልባል ዝብል ፍቕሪ አምላኽ ኣብ ቤቱ ይንደድ በኢየሱስ ክርስቶስ ያው ስም ይንደድ ኣብ ቤት ሰላም ዝኸልእ በኢየሱስ ስም ይነቐል እብላለሁ ሃሌሉያ ሰላም ዘይረኸበት ቤት በዚ ምሸት እዚ እግዚአብሔር ሰላም ክኾነላ ንጸልይ ኣለና ሰላማት ተዘርገ ቤት እግዚአብሔር አምላኽ ሰላም ክኸውን መስፍን ሰላም ጎይታ ንስኻ ቤቶም ክትኣቱ ይጸልይ ኣለሁ መስፍን ሰላም ኣብ እምሮኦም ክትኣቱ ጎይታ ንጸልይ ኣለና ሃሌሉያ ሰላም ናእግዚአብሔር ሰላም ናእግዚአብሔር ሻሎም ኩለንተናዊ ሰላም የእምሮ ሰላም ዝህብ ንልቢ ሰላም ዝህብ ንመንፈስ ሰላም ዝህብ ንስጋ ሰላም ዝህብ ናእግዚአብሔር መንፈስ ናእግዚአብሔር ሻሎም ሃሌሉያ ሃሌሉያ ሃሌሉያ
أتاودي بارسي بتب كريستوس يسوع الله سجى دلدل بتب كريستوس يسوع الله سجى دلدل حزب أملاخ بتب كريستوس يسوع رخب كاي سجى دلدل سنكلكل عيتبل دلدل سنعها رجس هاللويا دلدل هاللويا مدلدال يخون لنا حواتي مدلدال بسجى أملاخ مدلدال بسجى كريستوس يسوع أبزق بعيخون هاللويا هاللويا قويتا نمسكنا كالنا كبرن بكالنا جابير سلاز معتزي تمسكن قويتا سلاز اوانزي تمسكن قويتا سلاز جزي تمسكن قويتا حجد ما نزي حزب زي ابارخ الله امتاو اموصو بروخي ابلالله امتاو اموصو سلامو يبزح ابلالله بقويتا بيسوع كريستوس ياوسم نمصلاي حيل يركب نمفقار حيل يركب قالكا نمنباب حيل يركب نابيت እግዚአብሔር نممصع حيل يركب نمأتاو نموصع حيل يركب مسها نمرخاب حيل يركب حيل ذي حزب ذي بقويتا بيسوع سم تحدث يخون بقويتا بيسوع سم سمنكم بروخيو ناتحقوسكم كيدو سلام እግዚአብሔር مساهم يخون እግዚአብሔር ባርኩም አጋሽና ሁሉም ግን አብዚያ ከጸኒሁም ጎይታ ኢየሱስ ባርኩም ናሻይ ግዜ የለና አው ቪዲዮ እግዚአብሔር ባርኩም عبيتن عبدكن بقولو استحلل بركب إلن يولدا كبتصار رنون يعرفا كم زبلك قالو زبركب نيسوس آمينو تصورو يلكس كم قمت تبتينو